خزدار دو ورنائے بلوچ بیگوا خارانہ تیرگواریہ مردمی ٹپی تیرگواریہ کسانسانی گونڈوی ہوں زداد کا اسپیکر جان محمد جمالیہ سروکیہ بلوچستان اسمبلی دیوان بس اسپیکر و یک باس کی ساڑی دیوانا دا منٹا گھنٹی جنک بتا بلے کسمیت کا زمیندار ایکشن کمیٹی راشونہ گوشتا کہ لینے زرنا وفاق و صوبہ دے گا نہیں لینے بند کرنے کو بلوچستان زمیندار معاشی تاوان دے گوا گیا کوئٹہ آوار پاکستان بازی شاہرہ زمین چند شدت شش ٹک اشت بتا مردم چا 320 لوگان ڈندرت کگا پاکستان حکومت نمگا افغان پناہگیرانی بابتا نوکی پالیسی جار افغان پناہگیرانی لڈو بار و تروتاب سرا بندش عشت سرحال منع چاساپ آن لائنہ محلب بلوچ ایواد بلوچستان صوبہ 7 بجے مارچ 22 تاریخ خروج چہارشنبہ خزدار دو ورنائیں بلوچ بیگوا کنک بتا حالانی ردا گوستنگی روچا خزدار دما کھنڈا دو ورنا خالد بلوچ محمد حسن و آصف بلوچ عبداللہ چلوگا بیگوا کنک بتگا خارانہ ملزمانہ لوگے تہا پترتگو یک مردمی تیر جتک تیرگواریہ یک زہگے ہوں ٹپی بتا حالانی ردا خارانہ ملزمانہ لوگے تہا پترتگو یک مردمی سرا تیرگواری کتا واقعہ خان محمد عطا اللہ ملا زئی نامی مردمی ٹپی بتا تیرگواریہ زدہ کسان سالی جنکوئی ہوں اتکا بلوچستان اسمبلی دیوانہ بس یک پاس کیا باہر زورتا کورم نشاندہ گپت اسمبلی دیوان پا 2 روچہ محتل دارک بتا بلوچستان اسمبلی اسپیکر جان محمد جمالیہ سروکیہ برجم دارک بتا دیوانہ سی بیوت کشترا کا بیران بتگیں کارندہانی واسطہ فاتحہ بتا ایوہدہ ایوانہ اسپیکر عبید اسمبلی یک باس کی خلیل جارج موجود بتا خلیل جارجہ کورم پورا نبوہ کے بابتا اسپیکر دلگوش گور کنائن تا ایوانہ دا منٹا ٹلوی جنک بتا بلے کسنیت کا اسپیکر میر جان محمد جمالیہ اسمبلی دیوان دا 22 مارچہ محتل داشتا اسمبلی دیوان وحدہ اسمبلی باس کا عبید آفیشلز گیلری ہوں سرکاری افسر و واقدار موجود نبوتا بلوچستان سیاسی راشونانی گوشگیں کہ بلوچستان اسمبلی ہما جاگئیں کہ اودا بلوچستان مردم و تگی چین کتگی نمائندہان دیم دیا شما ہمیں جیڑا ہو جنجالان دیما بیارا و آہانی گیشو گیوار کنگا قانون سازی بکنا راہو رابن در بگے جاں بلے نمائندہانی دیوانہ نروا گو اے گپا پدر بھی کہ نمائندہ محلوق حقیقی نمائندہ نیا دومی اشانگو تی حلقہ مردمانی جیڑاو بلوچستان دیم رویو پدمنتگیہ ہچ کار نیست مثلا وزیر شہباز شریفہ لینے کمپنی کیس کو بلوچستان حکومت حوالہ کنگے فیصلہ کتا لینے سرا سبسڈی دیگ لینے دزیو لوڈ شیڈنگ فیصلہ ہوں حکومت بلوچستان بکند حالانی ردا مزن وزیرہ لینے بہر بانک کنو کی دا کمپنیانی صوبہی حکومت دیگے سوچ داتا مزن وزیرہ کڈن کتا کہ دیم پائیے وزیر سروکیہ 13 باس کی کمیٹی داروچے تہا معاہدہ ڈرافٹر جوڑ بکا لینے بہرو بانک کنو کی کمپنیانی سالانہ 600 ارب کلداری خسارہ وفاقی حکومت سگت نکا بلوچستان لین دیو کی کمپنی کیسکو ملکتاں بلوچستان حکومت حوالہ کنگے فیصلہ کنک بتا ہمیں وڑا لیسکو ہوار پنجاب لین دیو کی 5 کمپنی پنجابا سیپکو ہیسکو سندھا پیسکو ٹیسکو خیبر پختونخوا دیگے فیصلہ کنک بتا کمیٹی چا نیپرہا ڈسٹریبیوشن لائسنس اگیش کنگو دیگا ریگولیٹی شرط و لوٹانی حوالہ ہوں طلب کند بجلی سرا سبسڈی دیگ یا ندیگ اختیار صوبائی حکومتہ نگورا بھی و سبسڈی بابتا وفاقی حکومت ذمہ واری ہوں ہلاس بھی لینے دزی گرودار و لوڈ شیڈنگ شیڈیول ہوں صوبائی حکومت ذمہ واری بھی وفاقی حکومت گورا بس لینے پیداوار و لینے دیگے کمپنیانی واقع اختیار باں اشتا نگی حال پگیشتری حالاں بچارے میں یوٹیوب چینل یا وزٹ بکنے میں ویب سائٹ www.asaponline.com نمنا محلب بلوچا بدہ اجازت شمیروچ پہ منو تاہیر بات